اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ اور ناظرین، میں اس ٹائم موجود ہاں ملتان دے ہک ایسے علاقے دے وچ، مہریہ کالونی دے وچ، جتھاں عید والی ڈیہاڑ وی لوگ انتہائی پریشانی دا عالم ہن، کیونکہ واسا دی وجہ کر کے گلیاں دے وچ پانی پانی ہے، کوئی وی شخص اتھوں گزر نہیں سکدا۔ اور اتھاں کافی سارے لوگ موجود ہن، اساں انہاں کول پچھسوں کہ ایہہ کیا آہدن۔ جی، کیا فرمیسو بھائی جان، عید والی ڈیہاڑ وی پانی دا ایہہ حالات ہن، تساں کیا آکھسو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سئیں، حالات ایہہ ہن کہ سئیں، ساڈا علاقہ مہریہ کالونی ہے، مین گلی دے وچ اتنا پانی ہے پیا کہ جیندی انتہا کوئی نہیں۔ اور سارے جتنے وی ایم پی ایز ہن پئے، ایم این اے ہن پئے، جاوید علی انصاری صاحب ہن پئے اور ڈوگر صاحب ہن پئے، اساں انہاں کول ہک دفعہ نہیں گئے، محلے دے کافی سارے اکٹھ تھی کے گئے ساں، ساکوں وعدے کریندے رہ گئے، ایہو آہدے رہ گئے، اسیں اگلے مہینے، اسیں اگلے 6 مہینے، اگلے 5 مہینے، حالی تک مہریہ کالونی دی کوئی مسئلہ حل نہیں۔ حکومت دے بارے تساں کیا آکھسو کہ پی ٹی I کیا ایں ٹائم ناکام تھئی ہے یا کامیاب تھئی ہے؟ پی ٹی I حکومت ایں ٹائم سئیں ناکام تھی چکی ہے۔ اسیں انہاں کوں ووٹ بڑے ڈتے ہن، بڑے چڑھ وڑھ کے، انہاں دے بڑے جلسے جلوس ہن، لیکن ساڈی سندا کوئی وی کوئی نہیں۔ لیکن ایں ٹائم جیہڑی گورنمنٹ ہے وی ناکام تھی چکی ہے، انہاں دی جیہڑی اتوں انتظام جی ناظرین، اتھاں بہت سارے بئے وی لوگ ہن، اساں انہاں نال گالھ مہاڑ۔